Bonjour les amis, salam alaikum الإخوان. غدا إن شاء الله فوندغودي عندنا الكورسة لا كاتريام كورس فانسن ريوني اون كاتريام كورس مع الوحدة و50 دقيقة vers 13h50 minutes. هذه كورس sur la grande piste 2700 mètres. Mais avant cela, merci de bien faire les likes. دعمونا باللايك ديالكم الخوت. المهم على أين اليوم إن شاء الله عندنا لو لايف، نديرو لو لايف ديالنا اليوم الخميس على الساعة 9:30 9:30 الليل نديرو اللايف ديالنا. نمشيو هنا نشوفو هاد لا كورس هادي اوروبيان، اون كورس اوروبيان، كورس دي 51000 اورو، لا ديستانس كلاسيك دو 2700 متر، هادي 2700 متر. اون 15 بارتون، عندنا 15 ديال لي بارتون. كاين عندنا دو شوفو كي سو ديتاش، دو شوفو كي سو ديتاش، وغالبا هادو يكونوا باز في لا كورس. هنا عطينا جيني، عطينا 14 8 لي فافوري. Seconde chance 2 15 13 9 6 3. Les outsiders le 4 le 12 le 10 le 11 le 7 et le 5. Et les délaissés c'est le numéro 1. على اي لا كورس تكون في المتناول غدا ان شاء الله. ممكن يكونوا لي سيربريز، مي كاين 2 او 3 شوفو كي بوف كريي لا سيربريز. كاين 3 د الخيول اللي غيكونوا دي توكار، واحد منهم او جوج ممكن يتبلاصاو في لا كورس. بالنسبه للباسيه د لا كورس دائما كيجي عود توكار او 2 توكار. العام اللي فات ان توكار، العام اللي قبلو 3 توكار، 2019 3 توكار. دونك ما نظنش غدا لا كورس تكون فافوريت كامله. ها كما كتشوفوا هنا، ها تقريبا كامله دي توكار 11 62 28 في لاكوت، 14 20 1 45. دائما التوكار كاين توجور. لو توكار ايت à l'arrivée de cette course. On va faire notre analyse comme il faut. Espérons bien d'avoir ce كينتي. غنديرو حنا التحليل ديالنا للكينتي كما ينبغي، ونتمناو يكون معنا الحظ غدا ونشدو هاد الكينتي. نمشيو هنا نشوفو اللي عندنا. دونك قلنا الان حاطينو هما ديليسي. نشوفوه شنو داير هاد الرقم 1 افيك غيليوم مارتان. كما كتشوفو من شهر 5 ما جراش. اون غاي نفوتوه رقم 1 اون غاي. زانتي لازر دي فيغ دي 4 بيي. هاد الفيميل هادي فابريس سولوي، نوتريمون دو فابريس سولوي. كما كتشوفوا لا غروند بيست 4ème 10ème. سي ان كود دو بوكي مي موا جي با غاردي، انا ما احتفظتش به. هاد رقم 2 ما احتفظتش بها. نمشيو رقم 3 ديجيتال كلاس افيك بجورن جوب عاود ديال كويبر. 4ème ديرنييرمون في هاد لا كورس سور لا غروند بيست، 4ème بلاس. هذا عاود مزيان كيجري في دي بري طالعين في السويد. اون غارد دو لا سيليكسيون رقم 3 الخوت نحتفظوا به في لا سيليكسيون. اون غارد سو نيميرو 3 dans notre sélection. Après on a le numéro 4 Vogue de 10 $. 5ème dernièrement كما غتشوفوا 5ème. هاد لا كورس هادي العوده اللي جراو فيها، جرى فيها فرنش واي اوف لايف ديجيتال كلاس. ورقم 4 جا 5ème كان راكب على الكسندر ابريفار. دابا الكسندر ابريفار غيركب على فاستي ديليو. على رقم 8 غيركب الكسندر ابريفار. دونك ما احتفظتش به. رقم 4 ما احتفظناش به. عندنا لو نيميرو 5 كما كتشوفوا هنايا من شهر 10 ما جاش. ها هو رجع لفانسن دي فيغ دي 4 بيي افيك بيير ريفز فيرفا. هذا عاود ديال البيرغ كيتريني به بيرغ. بيرغ فاش كيجيب العودان ديالو لفانسن كيكون مزيان. لا سيربريز سي لا سيربريز بو فينير دي نيميرو 5.
المفاجأة ممكن تجي من هذه العودة رقم 5. عندنا رقم 6 Fine Pearl of Love. هذه Jane Bazer, 3e في la course référence, déjà 2e sur le parcours. En garde, نحتفظوا برقم 6 في la sélection. Le numéro 6 dans la sélection, le 3 et le 6. نمشيو هنا الرقم 7, le numéro 7, Milli Millionnaire. Avec Franck Auvray, 7e, 9e la course référence, déjà 2e في 2850 في الجراند بيست, 3e في 2700, 2e في 2100. A classé parmi les outsiders. رقم 7 نحطوه في les outsiders توكار. عندنا رقم 8 فاستيديو avec Alexandre Abrivard. الاختيار ديال Alexandre Abrivard, déjà bien fait la grande piste, gagnant 2e et dernièrement 6e. نحتفظوا به في la sélection. رقم 8 dans la sélection. عندنا رقم 9 Flamme Vive avec Franck Nivard, 3e, 10e et 2e في la course référence. رقم 9 je fais une base avec le 9. 9 هو الباز de la course الخوت. عندنا رقم 10 Voyage Amour, هادي ديال بيير ليفيسك. Reste ferré maintenant à faire d'impression. أنا ما احتفظتش به رقم 10. عندنا رقم 11 numéro 11 avec Adrien Lamy, distancé dernièrement, déjà bon cheval de la grande piste. Il doit rassurer, à classer parmi les outsiders. هذا نحطوه مع لي توكار رقم 11. عندنا رقم 12 Dazzle Jet avec Romain Derieux, 3e في 2100. La forme est là. On garde de la sélection رقم 12. رقم 12 نحتفظوا به في la sélection. عندنا رقم 13 French Way of Life avec Yohan Le Bourgeois, numéro 13, régulier, 3e, 2e, n'a jamais déçu dans cette catégorie. On garde رقم 13 نحتفظوا به في la sélection أيضا. وعندنا رقم 14 on a le numéro 14 Fantasia de Leni. Gagnant. Maintenant, changement de jockey. Mathieu Abrivard ne sera pas là, mais c'est Eric Raffin qui va la driver. Donc, le 14 en tête de la sélection. Le 15 في الجاري j'ai pas gardé, ما احتفظتش انا برقم 15. على اينا الخوت انا عندي لكم هنا 7 ديال الخيول, 7 chevaux. J'ai 7 chevaux pour vous. Donc, la sélection est comme suite. Le 14, le 9, le 6, le 3, le 13, le 12 et le 8. Donc, عندنا الخوت 14 9 la base de la course. avec معاهم 6 3 13 12 و 8. كنتمنى لكم حد سعيد. Bonne chance à tous et à demain.